ہاں، سفر تاں اساں کافی کری تے آئے آں تھلیوں۔ اے اجے تکنے پے سو اگے کتنا سفر ہے پیا۔ اچائی تے میرے خیال چ اگے ہے، لیکن ادھر وی جیڑا ویو نظر آ رہا، او وی تساں کی دسنے آں۔ یہاں سے جی ہم تھوڑا واپس جائیں گے، کیونکہ ہم نے سمانی ویلی کو تھوڑا ایکسپلور کرنا ہے۔ ٹائم کم ہونے کی وجہ سے پہلے ہم ادھر آئے ہیں سونا ویلی میں، تو ہم تھوڑا واپس جائیں گے، ادھر کو ایکسپلور کریں گے۔ اس ویلے موجود ہاں سمانی ویلی۔ سمانی ویلی اساں موٹر سائیکل او تھلے کھڑا کیتا۔ ہن اساں ٹاپ پر جانے پے تاکہ تساں کی اس ایریے نا سارا ویو دسیے۔ سفر تاں اساں کافی کری تے آئے آں تھلیوں۔ اے اجے تکنے پے سو اگے کتنا سفر ہے پیا۔ تے یقین کرو کہ اتھا آ گئے نا، دل خوش ہوئی گیا۔ سمانی ویلی، آئے ہائے، پورے نظارے اچھنے پے۔ اپروں جا کے تساں دیدار کرانے آں اس جنت نما ویلی سمانی نا۔ فائنلی جی اساں اتھے ٹاپ پر پجی آئے آں۔ یقین کرو کہ پیدل سفر کری کری تے اس ویلے لتاں وی بس کر گئیاں، لیکن جسلے اتھے آئے آں تے دل خوش ہو گیا۔ سارا کچھ تساں نے سامنے ہے۔ مزید تساں کی اس علاقے نا پورے نا وزٹ کرانے آں، اور اس تو بعد میں ادھر جیڑی چیز دیکھ رہا نا، اچائی، اے اچائی آلی سائیڈ ہے، مطلب اچائی تے میرے خیال چ اگے ہے، لیکن ادھر وی جیڑا ویو نظر آ رہا، او وی تساں کی دسنے آں۔ تے باقی یقین کرو کہ اینڈ لیول، اینڈ لیول اسی آخنے۔ ماشاءاللہ جی، اے ہے جی جنت نما ویلی، سمانی ویلی۔ یقین کرو کہ اتنا کو خوبصورت منظر میں خود اے چیز فرسٹ ٹائم تکی ہے۔ حالانکہ آندے رہے آں باکسر آلی سائیڈ، اتھوں ویو کرنے ساں تے فیر اے کہ واپس چلے جانے ساں، لیکن پہلی دفعہ اتفاق ہویا اس سمانی ویلی کی اس ویو پوائنٹ پروں آ کے تکنے دا۔ یقین کرو کہ اے جیڑی ویلی ہے نا، آخنے ہونے سی سمانی جنت نما ویلی، تے میں آخنا کہ سچ ہی ہے۔ پر یقین کرو کہ اینڈ لیول اسی آکھی سکنے تس، اتھا آ کے تساں مطلب کہ ہر ٹینشن بھل جاسو۔ جس ٹائم اے ویو تس تکدے سو نا، تاں اتھوں باکسر وی دسنا پیا۔ باکسر قلعہ جیڑا، او وی میں تساں کی اتھوں زوم کر کے دسنا۔ اے تکو نا، اے باکسر وی آنا پیا نظر۔ تے ادھر فیر تھلے بنڈالہ کاولیاں آ جانا۔ اے جیڑی دھپ چڑھنی چڑھی ہے نا، ادھر بنڈالہ کاولیاں، اے بنڈالہ ہے تے پراں کاولیاں ہے۔ تے ساڑی اے جیڑی ہے نا، اے طوطا پہاڑی جیڑا اکھل پہاڑ ہے ساڑا نالی آلا، اے او آنا پیا۔ تے ادھر تکو نا سمانی ویلی ہے، اوئے ہوئے ہوئے۔ تے باقی جی سمانی ویلی اگر فصلاں نی گل کریے، فصلاں کوئی پک وی گئیاں نا، جس طرح کہ اے تساں تکی سکنے ہو، اے فصلاں بالکل تیار ہو گئیاں ہونگیاں، ٹھیک ہے۔ تے اس سائیڈ اگر میں کیمرہ کراں تے ادھر کوئی فصلاں تکو نا، کوئی ہریاں نا، کوئی پکنیاں پئیاں، مطلب ہن دھپاں لگسن تے اگوں انشاءاللہ کوئی پنجاں ستیں دیہاڑے جیڑا نا فصلاں اے تیار ہو جاسن، تے کوئی فصلاں تیار وی ہوئیاں نے۔ تے ہن جیڑا نا شام پینی پئی ہے تے منظر جیڑا ہور خوبصورت ہونا پیا ہے۔ اس سائیڈ جیڑا ہے تساں ویو تکنے پے ہو نا، اک نالا وی بہنا پیا تے نال کوئی مکان وغیرہ وی بنے گے۔ اے جی روڈ جانی پئی ہے چائی آلی سائیڈ، چائی میرے خیال چ تھوڑا جہا اگے، اساں تے کدے گئے کوئی نہیں، لیکن روڈ ہے جیڑی اے چائی جانی پئی ہے۔ تے مزید تساں کی اس جگہ نا وی تھوڑا نا ویو کروانے آں۔ اوور آل جیڑا نا، تساں تکی سکنے پچھے کتنا خوبصورت منظر آ رہا ہے، کیاں کہ آسمان ہے اس ٹائم بالکل نیلا ہویا ہے گا۔ تے باقی جیڑا آسمان ہے، اے تساں تکنے پے ہوسو کہ کتنا خوبصورت نظارہ دے رہا ہے۔ اس ٹائم جی پہاڑاں نیاں چوٹیاں نے اوپر بادل منڈلا رہے ہیں تے بڑی خوبصورتی پیش کرنے پے۔ تے اے تکو نا، اے نالا جانا پیا جی۔ نالا وی اس ٹائم فل اپنی موج وچ ہے۔ اے روڈ جانی پئی اگے چائی آلی سائیڈ، ٹھیک ہے جی۔ ادھر وی تکو نا کچھ مکان وغیرہ نے کچھ بنے ہیں، بلڈنگ کوئی بڑی بنی، اس نا تے خیر پتہ نہیں کہ چیز ہے۔ تے بڑی خوبصورت جگہ ہے جی اے۔ تکنے پے ہوسو کہ ہائٹ کتنی ہے اور ویو تے فیر تساں نے سامنے ہی ہے سارا کچھ، پر اے ہے کہ اے تکنا واسطے تساں کی محنت کرنی پوے گی، اتھے آنا پوے گا۔ اگر تساں اے لائیو نظارے تکنے تے اوور آل اے کہ شام پینی پئی، میں سوچنا کوئی شام دا کوئی منظر تساں کی دسنے آں، لیکن اساں وی لیٹ ہونے پے آں، اساں وی میرے خیال ہن جلساں۔ تے بھکھ وی بڑی لگی ہے، اس خوشی چ اساں روٹی وی کوئی نہیں کھادی تے لیکن ہن بھکھ لگی گئی ہے، سچی گل دساں تے۔ تے باقی جی اساں کی دیو اجازت، اساں ہن جاساں واپس، ٹائم بڑا ہو گیا۔ تے انشاءاللہ فیر ملنے آں تساں کی ایک ہور خوبصورت ولاگ نال۔ تساں کی وی پتہ کہ میں ہن جائی رہیا دبئی، اساں نی چھٹی پوری ہوئی گئی جناب۔ تے اتھا جا کے دبئی تساں کی انشاءاللہ پردیسی لائف نے بارے چ وی دسیا کراں گے۔ تے دبئی نے وی تساں کی وزٹ کراساں۔ تے محبت کرنی ہے، محبت کرسو تے گل بنسی۔ اپنا رکھنا بہت سارا خیال، اللہ سوہنے نے حوالے تے اللہ نگہبان۔